ظلم تھئے، تساں ڄاݨدے وے۔ انہاں آکھیا جی کوئی نہ۔ انہاں آکھیا وت میں متھا کیا کھپاواں جیڑھا ڄاݨدے نہیں پئے۔ لہذا اٹھیندا تے ویندا۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ السلام علیکم دوستو، امید ہے تساں سارے ٹھیک ٹھاک تے خوشحال ہوسو۔ میں تاں خوش ہاں تے بہترین۔ سورج دا ماحول ہے، صبح سویرے the time ہے۔ میں ولاگ تے شروع تھی ڳیا تے میکوں تاں خطرہ ہوندا ہوندے پرلے کتے دا جیڑھا وچ ٹاؤں ٹاؤں کریندے۔ تاں ولاگ کیڑھا بݨاوݨا ہا؟ اللہ بھاویں بھلدا ہے ہݨ۔ چلو۔ ولاگ نہیں بھلدا ہوندا، صرف اے ہوندا ہے کہ میں ہر ولاگ وچ اپݨی تہاکوں خوبصورتی ݙکھاوݨ دے بعد لازمی ہک نہ ہک ڳالھ سݨیناں۔ او میکوں ڳالھ بھل ڳئی، ولا جیڑھی نا ہݨ میکوں یاد آ ڳئی ہے۔ میں اے پیا آہدا ہم، بندہ جیڑھے نا سارے پاکستان وچ ہک عام روایت ہے کہ اساں ہک ٻئے دی ریس تے لازمی کرنی ہے۔ کہیں ویڈیو بݨائی ہے، اوندی ویڈیو چا کے، کہیں ڳالھ سݨائی ہے، اوں ڳالھ دے اُتے ویڈیو کوں فلما ݙیوݨا، مطلب کہ ہر قسمی اساں کوشش کرن، لیکن اے ہر وی نہیں چلدی، کئی چل پئین تے کئی نہیں وی چلدیاں۔ لہذا اے ہک دی تے چل پئی ہے، او پھیری آلے تہاکوں حال سݨاواں، حال احوال ݙاڈھا لذیذ تے مزے نال سݨی کرو، ڳالھ پوری سݨی کرو۔ او ایویں تھیا کہ پھیری آلا شودا جیڑھا اے چھوار ہے، اے مٹھائی، سیب، کیلے، مالٹے، فروٹ، موٹر سائیکل تے لݙ کے تے وچیندا نہیں، شادی خوشی تے جلسے تے کہیں جا تے ونڄ کھڑدے۔ تاں کہیں جلسے دے ٻاہروں میں کھڑیا، وچیندا کھڑا اپݨے سیب، کیلے، مالٹے تے ولا مولوی صاحب آئے، ایویں آݨ پڑھے سی، پڑھے سی 15 توں 20 منٹ، مطلب ٹائم کونا، ٹائم اینڈ ہا تے اوکوں جیڑھے نا 20,000 روپیہ ݙتا نے، بھئی اے تیݙی جیڑھے نا اے موکھ ہے، فیس ہے، جیڑھا کم ہے۔ ݙٹھے سی بھئی یار، میں ساݙے مارے الٹا میرا 500 نہیں بݨدا۔ اے کیا سین ہے؟ آئی میں 15-20 منٹ پڑھے سی، 20,000، 1000 روپے منٹ پئے ڳئے، ڳالھ کیا ہے؟ میں ہووے تاں میں ایہو کم کراں۔ لیکن اوکوں آکھݨ والا کوئی نہ، کہ ہر بندہ جیندا کم اوکوں سجھدے، ہر بندے دا کم نہیں ہوندا کہ اساں، ہر بندے دا کم نہیں موبائل چا کے ولاگ شروع کر ݙیوݨا۔ میں کہیں کہیں جا تے ایݙی جا تے ولاگ بݨائے، جو ویڈیو بݨا کھڑا، بݨاوݨ دے بعد ݙسے میں خدا دا ناں جتنے پیسے آکھے نے، میری ویڈیو اپلوڈ نہ پیا کریں۔ او تیار تھی ڳیا ہوں، ریڑھی ہر شے، مطلب موٹر سائیکل جیڑھا گھر کھڑا ݙتے، اوں آکھے جی بݨنے تے مولوی بݨنے، ٻئی ڳالھ ہی کوئی نہیں۔ اوں مت گھدی جناب، اوندے بعد اے تھیا کہ او کپڑے مطلب کہ سوہݨے سے وݙے پٹکا ٻنھ کے آ ڳیا اتھاں۔ تے شروع تھی ڳیا، مطلب سٹیج تے سݙیا کہیں نہ، اپݨے آپ پہنچ ڳیا۔ اوکوں آکھوس بھئی میری فیس ہی وے 10-15 ہزار، انہاں آکھیا کوئی مسئلہ ہی کوئی نہیں، اساں تیکوں ݙے ݙیسوں، لیکن نویں مولوی کوں شوق ہوندے سݨݨ دا، میں تے پراݨا تھی ڳیا لیکن میرے پیج دا ناں نواں ہے۔ تاں او سݨݨ ویلے جیلے او سٹیج تے ٻیٹھا، اوں آکھیا یار ایویں ہے، تساں اے ݙسو میکوں اہل بیت دے نال جیڑھے ظلم تھئن تساں او مطلب کہ ڄاݨدے وے؟ عوام آکھیا جی ہا بالکل ڄاݨدے۔ اوں آکھیا بس ڄاݨدے وے تاں میݙا دماغ کیوں کھاندے؟ لہذا میکوں 15 ہزار ݙیو، میں تاں ونڄاں۔ او چلیا ڳیا، عوام سوچے بھئی ݙاڈھا اے مولوی ہا، او تاں اوں دے والا شرح کہ توں تاں 20 منٹ تے پڑھی، تے 20 منٹ نہیں پڑھدا۔ اے تاں ایہا ڳالھ پچھدا ویندا۔ ہݨ صلاح کر ٻیٹھے، ولا ایکوں سݙاؤ سپیشل۔ ہݨ ادھے آکھا ہے بھئی ڄاݨدے، ادھے آکھا نہیں ڄاݨدے۔ مولوی صاحب ولا سݙی ڳیا، توں آکھے میکوں ہݨ ݙیو پہلے 15 ہزار، اڳے جو سݙ ݙتی ٻیٹھا ہئی، میں عادت لڳا ڳیا۔ اوں آکھیا یار ہݨ میکوں پہلے ݙیو، انہاں پہلے ݙتا، انہاں اوں دعا شعا منگی ہے، مطلب شروع کیتی تقریر، اوں آکھیا یار میکوں ہکا ڳالھ ݙسو چا، تساں اہل بیت دے غم کوں ڄاݨدے وے یا نہیں وے ڄاݨدے؟ ادھیاں آکھے ڄاݨدے ہیں، ادھیاں آکھے نہیں ڄاݨدے۔ اچھا، اوں آکھے ایویں ہے، میں ٻئی جاہ تے وی جلسہ پڑھنا ہے، تساں جیڑھے ڄاݨدے وے انہاں کوں ݙسو چا، میݙا دماغ نہ کھپاؤ۔ او اٹھیندا تے ویندا۔ جیڑھی اوندا ذہن وچ کجھ آوے تے کجھ سݨواوے تے اپݨی فیس اوریجنل گھنے۔ او جیڑھی ݙٹھی کھڑا مولوی کوں نہ سݨیے نہ کجھ۔ اوں آکھیا یار اے تاں کمیندا تے ویندا۔ ہݨ ولا انہاں آکھیا ولا ہک ساݙا سپیشل، سارے آکھا ہے بھئی اساں جیڑھے نا ایہو کیتا سے، نہیں ڄاݨدے۔ ولا جناب آ ڳئے، اوں آکھیا ہاں بھئی اہل بیت دا جیڑھا نا غم تے جیڑھے انہاں ظلم تھئن تساں ڄاݨدے وے؟ انہاں آکھیا جی کوئی نہ۔ اوں آکھیا وت میں متھا کیا کھپاواں جیڑھا ڄاݨدے نہیں پئے۔ لہذا اٹھیندا تے ویندا۔ تاں مطلب کہ ہر بندے کوں ہر جاہ تے اوہو جہیں ڳالھ نہیں لبھدی ہوندی، جیویں کہ او سمجھیندا ہوندے کہ میں ونڄ کے ایویں کریساں چا یا کہیں دی کاپی چا گھنساں، کہیں دی ویڈیو چا یا وائس چا کے تے ویڈیو بݨا گھنساں۔ لیکن اڄ کل وی عذاب بݨا کھڑے، اے سسٹم نہیں تھیندا، لہذا ویڈیو لمبی تھیندی ہے۔ اللہ حافظ۔